پسند کر ݙیکھ، ٹھیک ہے؟ چاچو، میکوں انہیں بلائیں دے متھے نہ مار۔ نہیں، ایندے وچ کیا ہے؟ کوئی نانگ ہے کیا؟ ٻوٹیاں پئی؟ پتر، ہݨ اساں ویکھ چھوڑے۔ لال بلڈ ہے۔ اچھا۔ جی، جی، لال بلڈ۔ اے میکوں تے ایویں لڳدے جیویں او خراب تھئے کھڑے ہوون، ایکسپائری۔ نہیں، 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 نہیں۔ ایکسپائری ہے نہیں؟ ایکسپائری کائے نہیں۔ اچھا۔ جی، جی۔ ہاں۔ ویسے ہک ݙو پٹی ڄلوں ہا تے کھاؤں ہا، پتہ چل ونڄے بھئی کیا شے ہے۔ حالی موسم کوئی نہیں نا، حالی لیٹ ہے ایں آوݨ۔ کچے نا؟ جی ہاں، کچے ہیں۔ جی، پر پھل ݙیکھو ماشاءاللہ کتنا آئے، جی سارے لݙیاں پئے نی۔ جی ہاں۔ ݙوجھی کھڑی نہیں اُݙے ٻوٹی؟ جی ہاں، او موسمی ہے، موسمی۔ تے اے ٻوٹی ہکا ورائٹی ہے کہ ٻی ہے اے؟ اے ٻی ہے سئیں۔ ایندا پھل زیادہ ہی موٹا ہی ہے نا؟ جی ہاں۔ ݙیکھو، اے کیں ٹھول لڳا ہویا ہے، ݙیکھو تے سہی۔ ہاں، زبردست۔ ماشاءاللہ، زبردست ہے۔ ہاں۔ اور اُتے ݙیکھ سارا پھل ہے، ٻوٹی تے کھڑی لݙی ہے۔ جی، جی، جی۔ واہ، واہ، واہ۔ ولا تلے ݙیکھو، اے ݙیکھو۔ ہاں۔ اے ݙیکھو۔ واہ سئیں واہ، کیا ہی بات ہے۔ ویور، او پھل ݙٹھے میں ٻوٹی دے اُتے کیویں ماشاءاللہ لال بڑا، چاچو آہدے حالی موسم کائنی۔ موسم کائنی چاچو۔ ویور، اینکوں ݙیکھ۔ اے تے بالکل ہلدے نہیں، ویلڈ تھئے کھڑے ہن۔ جی، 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 جی۔ اے ہن ترے، اے وی پاسوں ݙیکھ۔ جی، جی۔ ایوری ون، السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید ہے میرے سارے ویور ٹھیک ہوسن۔ تاں ویڈیو سٹارٹ کرݨ پہلے سارے چینل کر کے سبسکرائب، تے ول سٹارٹ کرݨے پئے مزیدار ویڈیو۔ کوئی ݙا نہیں آندا۔ چاچو توں آکھ سبسکرائب والا۔ سبسکرائب والا، ساݙے ویڈیو کوں۔ ہاں، سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ ہک ݙا کیوں نہیں آندا چاچو؟ پتہ نہیں، زبان چمدی اڑ ویندی ہے میکوں چاچو۔ ڈپلومہ کوئی نہیں کیتا ہویا۔ ایندا مطلب میں ڈپلومہ کیتی ودا؟ جی، جی۔ اچھا۔ ہاں۔ یار، اصل پتہ ہے، میں شادی تے ونڄݨا ہامی، میرا پروگرام کینسل تھی ڳیا۔ بابے دی تھوڑا طبیعت خراب ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک، فٹ ہو، خوش ہو؟ آؤ سئیں، سٹوڈنٹ آئے ودن۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ دودھ لاتھا ہوندا چاچو۔ ہاں۔ فریج دے وچوں اے ہی پیوے۔ ٹکر نہ کھاندا۔ ویور، میرے کزن دی ہے شادی، انشاءاللہ بہت جلدی کرݨ والے سے۔ تے مکان شکان اساں جلدی کمپلیٹ ودے کرݨے تے ماشاءاللہ۔ سیلنگ کوں سٹارٹ کروائی پئے، باقی تے مطلب پلستر تھئے کھڑے، باقی ونڈو شیشے یہ وہ لگے۔ رشید، کیا حال ہے؟ خوش ہو، ٹھیک ہو؟ زبردست ہی ماشاءاللہ خوبصورت بݨی کھڑی ہے۔ ہمت ہے، ہمت ہے۔ ماشاءاللہ ڈیزائن شیزائن بہت اچھا بݨی پن۔ اے فرنٹ لوکیشن ہے مکانے دی۔ پر چاچو رکھی پئے ٻکریاں تے ٻکری آہدے ہک کراس کراوݨے تے لیلا اتھاں کھڑے میکوں ݙکھوا ݙے، میں آکھیم چلو ڄل۔ پہلے میں آکھیا او لیلا ݙے گھندے سے ولا بعد میں آکھیا ٻئے پاسے ڄلسوں۔ ویور، چاچے آکھے میرا شوق ہے ٻکریاں دا، پہلے ڄل تے میکوں لیلا ݙکھوا نہ تے میں تیری ٹک ٹک کائنا بݨویساں۔ جی، جی۔ کیا کی چاچو؟ میں آکھے پہلے ڄل تے لیلا ݙکھوا، میݙی ٻکری آئی کھڑی ہے۔ ہاں۔ لڳݨ تے۔ ہاں۔ نہ تے میں ٹک ٹک دے وچ کائنا۔ میں آکھیے ڄل پہلے تیرا کم کریندوں۔ جی ہاں۔ تیکوں لیلے ݙکھوانداں، اوندے بعد توں میری ٹک ٹک بݨواویں۔ جی، جی، جی۔ یعنی ہیرو آ ڳئی۔ چیک کر سئیں۔ جی۔ جی ہاں جی۔ او تیری خیر ہووے۔ ݙیکھیں ماری نہ۔ اے سی ݙوجھا ہیرو ہے۔ لیلا اوہو چنڳا ہی وی، او وݙا لیلا ہے۔ جیپ دا ٹائر ہووے، او جیڑھے پاسے ٹائر ظفر راہندے، اوہ پاسے دی خیر ہو۔ ہائے، آتی ہے، آتی ہے۔ تو ویور، میں چاچے بالو کوں ݙکھوائے می لیلے۔ اتھاں جیڑھا ݙیکھ گھدے سی، میں آکھیا می ہاں پسند ہن، اتھاں میکوں نسی ݙسیا۔ ہݨ آئے، ہݨ میں پچھے، میں آکھیا پسند ہن، آہدے کو اے میکوں پسند کائنی۔ اے حال ہے، کتنا خوبصورت لیلے ہن۔ نہیں، ایندے وچ کیا ہے، کوئی نانگ ہے کیا؟ ٻوٹیاں پئی؟ پتر، ہݨ اساں ویکھ چھوڑے۔ اچھا۔ خوراک دی گودا تیکوں کمی نہیں۔ ہاں۔ خون ہے تیرا اڳ، ہاں۔ بلڈ اڳ ہے، جتنا وجود ہے نا، اتنی ہیٹ ہے۔ ہاں۔ ہݨ جو غذا کھانا ہے، معدہ انسان دا مین پرزہ، دادا دھوندا ہی منہ ہے ویلݨا۔ ہاں۔ جو چیز کھانا ہے، معدے دے اندر تلخی اور خشکی پیدا ہوندی ہے۔ تے ݙکھواؤ میکوں ذرا نا، میں ݙیہداں خاندانی ہے کہ ہاں، کینجھا ہے؟ یار، کرݨی شادی ہے خاندانی والا، اللہ وارث ہے، اپݨے نصیب کوں آکھیں ول جیویں ہوسی۔ نہیں، میں کل تہاکوں آ کے میں ول کتے ہکلاں کھڑا۔ میرے کولے فوٹو۔ جی ہاں۔ کل موبائل چ میں ویور ڳول گھناں، میں چاچو کوں ݙکھینداں۔ اے ݙیکھ۔ ہاں۔ جی۔ پسند کر ݙیکھ، ٹھیک ہے؟ چاچو، میکوں انہیں بلائیں دے متھے نہ مار۔ اے کینجھا تیرے واسطے وی آئی پی رشتہ ڳولے، ینگ نوجوان۔ نہ چاچو، میکوں بلا نہیں ݙردی ہے۔ میں مر ویساں چاچو۔ ارے ویور، اے بلا ہے۔ اے میں اتھوں سامݨے ݙکھاواں۔ جی۔ اے ݙیکھو، اے آہدے بھلا اے کینجھی ینگ چھوہر ہے۔ نہ، نہ، نہ۔ ہاں۔ ہاں، ہاں۔ میݙے واسطے بلا ہے، میکوں کھا ویسی۔ اچھا، توں آکھیں تے چلو بھلا میں، چلو گھن ڄلدا تھیں تیکوں منہ مہاکڑی، یعنی کہ آمنے سامنے ٻلہا تے میں ݙکھواں نا۔ ڳالھ ہے کجھ، میݙی شرط ہوسی، شرط۔ اچھا، جیڑھی ڈیمانڈ ہوندی ہے، جی۔ او چھوہر والے رکھدے رہندن۔ چھوہر والے، میݙی اتنی طبیعت نہیں ڳالھ کڈھدی چاچو۔ مکان تے میݙے ہن کائنا، تہاݙے تو خود کوں پتہ ہے۔ او تیݙا روم ہے نا؟ روم، جی، روم ہوں کجھ ݙیواں تے ولا میکوں جُتیاں نال کٹی رکھن۔ ولا میں کݙے ویساں؟ او کجھ نہیں آکھے، ݙیکھ، ہوں کوں روم جو ݙیسوں، توں تے ہوں کٹھے رہسیں نا، کٹھے ہوسو۔ کٹھے رہساں، جا تے اوندی جُتی میں پالش کریندا رہ ونڄاں۔ ایویں کائنا کرسی۔ نہ، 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 نہ۔ ہݨ دا دور جیڑھا ہے، پالش جُتی کرو، ہاں۔ تے او جوان دا گھر وسسی۔ اچھا۔ جے جُتی پالش نہیں کیتی، ہاں۔ ول او کلٹوں میں۔ اچھا، ویسے ہک ایہیں والی ڳالھ ہے، تجربہ کروں سہی۔ تجربہ کوڑا ہے چچو۔ چچے کتے کروں۔ تجربہ چیک کروں۔ چیک کر۔ پاݨی چاتی آ۔ بوتل پاݨی تے چاہیے۔ میں کہ چیک کروں بھئی آہدے کوڑا ہے۔ رس کھانا ہے، وہ تو یہ کہیں۔ آ، پاݨی ݙے وے۔ پاݨی۔ آ لگا، نہیں پاݨی ݙے۔ او ݙے، ݙے، کوڑا پاݨی۔ چاچو، کوڑا ہے، کوڑا ہے۔ ہݨ کھوا۔ اونٹھ، اونٹھ۔ اتے اونٹھ کوں کھویندے۔ اے اونٹھ کوں کھویندے نے۔ ہاں۔ جیڑھا ملائی کڈھی پیا ہو۔ ݙیکھو، چک مارے سی، آہدے پاݨی دی بوتل ݙیو۔ بس میں کوں ݙکھوائی ہے ہک تصویر۔ جی۔ میں کوں آہدا ودا شادی کر۔ ولا ایں آکھے چلو راضی تھی ہے، ولا بھئی میکوں ݙکھوا۔ تصویر ݙکھا۔ ہاں بھئی کون ہن بندے؟ ہاں۔ میں ولا اڄ سپیشل ڳیا، میں اوندی تصویر بݨایا تیکوں میں ݙکھاواں۔ اے رے ݙیکھ۔ ہݨ توں آپ فیصلہ کر۔ ینگ چھوہر ہے۔ نہ ماموں نہ، اے ݙے۔ میں ہتھ ودے، نہ، نہ، نہ۔ میں انگریزݨی ہن میݙے، اوہے وی میݙی اکھ نہ بھریندیاں۔ اچھا۔ میں انہاں کوں گیٹ آؤٹ کیتا۔ ہاں۔ جرمن شیفرڈ ہے، کتا ٻدھے تاں۔ اچھا۔ ٹھیک ہے، نگرانی واسطے۔ ہاں۔ میݙی ڈیمانڈ ہے کروڑ روپیہ۔ ہاں۔ ٹھیک ہے، نہ تے ایں بلا کوں میݙے کنے ٹنگ۔ پر آہدے میں شادی کرنا، ہاں۔ میکوں 1 کروڑ روپے دی ڈیمانڈ ہے، میکوں 1 کروڑ ݙیو، ہاں۔ سیکیورٹی گارڈ ݙیو، کتا کیڑھا ڳی؟ German shepherd. German shepherd کتا ݙیو۔ ہاں۔ آڑوں جھاڑوں کیویں؟ آڑوں جھاڑوں ٻیلی دراکھ نبوئے تے لڑ بھڄنی خاصی اناراں۔ ہاں۔ آکھ بہو آ اساں روزی تے سانگ رلے تے جیڑھے ساکوں چھوڑ ڳئے ہن انہاں کوں قسمت دی ماراں۔ میں ٹٹیاں گڑک کر تے ٹوئی دے۔ اساں ایں وار کٹ چلی کھڑے تے دعا کرو کہ ہک ݙو بٹیرے آ پون۔ جے ہک ݙو بٹیرے اندر شغل ایویں کمال دا بݨ ویسی، انتظار کھڑے تھے۔ شام تھیوݨ والی، ݙیکھو سورج کوں ݙیکھو، او غروب تھیندا پئے۔ ادا ہک ڄہاڑے میں سپریم پڑھدا ہمی سکول۔ ہاں۔ تے اتھائیں کرویندا پیا، ماما میکوں ݙٹھے سی، پینٹ شرٹ میکوں لڳی ہوئی۔ اچھا۔ اتھاں ٹائی لڳی ہوئی۔ ہاں۔ ماما آ ڳیا، ہائی ایس دے وچ ٻیٹھا سی، ماما جنوں اے ٹائی کیوں لائی ویندی؟ اچھا۔ لم تے نہیں ہو ڳئے؟ ہاں، میں آکھیا بھئی اے اڳوں نہ اے ٹوپی ہے، نہ پوشا ہے۔ ہاں۔ سروں ننگا ہے، سردی دا موسم ہووے۔ ہاں۔ میں شتا کہ جیڑھی اے تلے لڑکدی ودی ہے۔ ہاں۔ میں آکھیا ایندے نال لیموں گھن۔ اے وی بس، اے ٹائی دی ڳالھ کردا ٻیٹھے۔ ارباز آکھے، میں ویندا ہم سکول تے، میں ٹائی لئی ودا ہمی۔ ماما آ ڳئے، چاچے اقبال دا دے۔ ایں ٹائی نال لم گھندا رہندی۔ ہاں، سردی دا موسم آ۔ نہ تے مفلر پاتی ودا ہووے۔ ہاں، ٹائی لئی ودا۔ اوئے ٹائی تاں کر ڳچی دے نال ٻدھی ہوئی۔ اچھا۔ تلے لمکی ہوئی ہے۔ ہاں۔ لا خبراں، میکوں کوئی پتہ کائنا۔ میں اڳے کݙاہیں ٹائی ٻدھی ہووے تے میکوں پتہ ہووے۔ اچھا۔ اپݨے توں اڄ کل غیر چنڳے۔ ہاں۔